تڑ کرݨ کو نہیں ݙیوݨی۔ وݙے کے جو تڑ کرݨی۔ السلام علیکم، میں ناں یوٹیوب چینل مستری جل پھٹاک۔ اڄ جیڑھا اساں ٹرالی بھرݨا ہے مسیت دے لائے، اوندے جگہ کمرہ مرہ ٹھواوݨا ہے۔ ہݨ جیڑھا ٹرالی بھریندے پئے، ݙیکھو تساں چیک کرو، سبھئی ونگارو تھئے۔ ہݨ ٹرالی تے جیڑھا کم ہلدا پیا، تساں چیک کرو۔ اے ٹرالی اساں بالکل واری دی بھرݨی ہے، ایندے سیمنٹ اساں مکس کرݨا ہے۔ سیمنٹ مکس کرݨا ہے، ٹرالی والی وی آزاد کیتی ہے، بھریندے پئے مسیت دے لائے۔ جیں اساں چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کرے۔ ایں گھنٹی دے بٹن کوں دباؤ تاکہ ساݙی روز دی ویڈیو آن تہاں تک پہنچ سکے۔ یار کم بھی لازمی ہے۔ ہاں، اوکے۔ ٹرالی بھرے ڄاݨا ہے، اساں ادھ ٹرالی بھر ڳئے ہیں، باقی تھوڑی ٹرالی رہندی ہے۔ کلا بڑا ہی بھری ویندا ونگار۔ ہر میں پوتو چڑھ ونڄو۔ اوئے، اوئے، سانجھا کم ہے۔ دڑا تساں چیک کرو، دڑے دی ویڈیو چیک کرو۔ لیا میدان ہے۔ ہاں، چیک کرو۔ ہݨ تے کجھ ونگارو کھڑے ہیں، اساں ٹرالی ہلدی وچ چیک کرو، کجھ اݙو آندے پئن، چیک کرو، اوں پاسے بھی آندے پئن ونگارو۔ اے ونگارو آندے پئن، شاباش ہے انہاں کوں جو مسیت دی ونگار ݙیوݨ آندے پئن، کافی لوگ ہن دا۔ تساں ݙیکھو، اے آندے پئن، ݙیکھو تساں ونگارو۔ ماشاءاللہ۔ ہاں جی، اے دا مزدور مسیت دے لایا بیچارہ۔ شاباش ہے گرگیش خان کوں۔ تساں ݙیکھو دا۔ مسیت دی ونگارو ہے۔ تساں چیک کرو۔ ثواب دا کم ہے، ایندے وچ کوئی ݙاڈھی عوام آ ڳئی ہے۔ ہر کوئی آہدا ہے لپا، او آہدا ہے میں ماراں، او آہدا ہے میں ماراں۔ ثواب دا کم ہے، ایندے کیتے ویڑھ ہلدی پئی، او آہدا لپا میں ماراں، او آہدا میں ماراں۔ اے تساں چیک کرو۔ بالکل دڑے تے اساں ٹرالی چڑھا کھڑے، تساں چیک کرو، اے سیمنٹ دی واری بالکل استعمال تھیندی ہوندی ہے۔ اوں جیڑھا پیسے بھرݨے پوندے ہن ہیلسن دے، اساں بالکل اساݙی واری جیڑھا فری ہے، تساں چیک کرو دڑا وارا۔ اتھوں اساں چیندے ہوندے ہیں۔ چھکو، چھکو، اینکوں پیسے چھکو۔ جیکوں ویڑھ ہلدی پئی، او آہدا لپا میں ماراں، او آہدا لپا میں ماراں۔ تساں عوام چیک کرو۔ عوام جام آ ڳئی ہے۔ اتھی، اتھی ماسٹر، اتھی، اتھی، اتھی ماسٹر، اتھی، اتھی، اتھی۔ اے ہݨ ٻئے وڑے پئن، اے تاں میں لپا ہی نہ مرساں، ماسوں تھایا تے۔ ٻئے وڑے پئن، کوئی کڑار میکوں ݙیو، کوئی میکوں ݙیو۔ اے تاں میں لپا ہی نہ مرساں، ماسوں تھایا تے زوری۔ ہݨ جیڑھا ماسٹر اے کم کردا پیا، تساں چیک کرو۔ لپا، لپا تے فل مار ماسٹر۔ فل مار لپا ہوئی ہے۔ اتھا لپے کوں متھے۔ اتھا، اتھا، اتھا۔ ہݨ جا بالکل اساں دیر کون سے کیتی، میرے خیال ہے ٹوٹل 3 منٹ ہی مس تھا، اساں ٹرالی بھر ڳئے ہیں۔ کیوں جو کوݙاراں جام ہن، اے ماݨھو بھی جام ہن، تاکہ ایندے کیتے اساں منٹ ٹرالی بھر ڳئے ہیں۔ تساں چیک کرو، اساں کوں چیک کرو، عوام چیک کرو، اے ݙیکھو۔ اے چیک کرو، ترے چار ایݙو کھڑے ہن۔ اے آپ بھی مستری جل پھٹاک بھی حصہ گھندا پیا ثواب دے لائے۔ ݙیکھو، ݙیکھو دا ثواب دا کم اے بھی۔ جیں اساں چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کرے، گھنٹی دے بٹن دباؤ تاکہ ساݙی روز دی ویڈیو آوݨ والی تہاں تک پہنچ سکے۔ محنت کردا پیا مستری جل پھٹاک۔ تاں ݙیکھو، ماشاءاللہ کافی لوگ آ چکے ہن۔ اے بیچارے بھی آ ڳئے ہن مسیت دے لائے، محنت دے لائے۔ کافی لوگ آئے کھڑے ہن، لیکن لوگ آئے کھڑے ہن لیکن کم نہیں کردے پئے۔ ایہو ماسٹر صاحب ہے، مہینے کنوں بعد ہک اݙر مارے، او وی ستا پیا جاندا۔ ݙیکھو، اے ݙیکھو چا، ݙیکھو۔ کم دا بھلا وچارے ٹرالی بھرا کے شاباش ہے ہکے کوں ہی کوں۔ ایݙی محنت نال ٹرالی بھرائی ہے۔ ٹرالی بھر ڳئی، ہݨ ڈالا مریندے پئے، ڈالا مار کے پچھوں ول ٻٹے لپے سٹسوں۔ ہݨ تساں چیک کرو، ڈالا ݙیندے پئے اساں۔ بسم اللہ، زور دا۔ تھوڑا زور دا مارو اس ڈالا۔ ادا، السلام علیکم دوستو۔ السلام علیکم ماسٹر۔ ماݨھو وڑے پئن لپیاں دے کیتے، اے آہدا میں ثواب دا کم نہ کریساں۔ بس ݙو لپے مارے، میݙے لاء ثواب کافی ہے، ملیا تے لپے کھوڑن، ٻئے لپے میں نہ مریساں۔ اوہاں سئیں، اوہاں چھڄ لائے نہ اولا پہاڑ دا۔ سئیں، اوہاں ثواب جو کم کری کيو آهي يا نه سائين؟ ثواب جو ڪم سائين، ڀلي چوندا آهن نه، ڏکاءُ جي لاءِ ماڻهو نه ڪري، ثواب جي لاءِ اهو صحيح آ۔ اوہاں سئیں، آئي آ ڪوڏ۔ نه سائين، اوهان ڇا جي لاءِ نه اهو ڪم ڪندا پئي؟ سائين، اخلاص جي نيت سان ماڻهو هڪ لپو ڇا هڪ هين کڻي ڪري ٽرالي ۾ وجهي مسجد جي لاءِ، اهو بهتر آ. باقي ڏکاءُ جي لاءِ ٽرالي، باقي ڏکاءُ جي لاءِ ماڻهو ٽرالي والي ڀرڻ. بس توهان کي ڪوڏار ناهي ملندي، ايترا ماڻهو بيٺا آهن نه. سائين ڪوڏار هن کي کڻي ويو آ. ڏسون ماستر کي ڪم ڪندو آهي نه ڪندو آهي. هي سائين ڪوڏار اچي وئي. هي سائين هاڻي ماڻهو چوندا وڊيو جي ڏکاءُ جي لاءِ ڪم ڪندو آهي نه. اسان الله جي رضا جي خاطر ٻه ٽي لپا سٽي ڇڏيا آهن اڳ ۾ وڊيو. اوهان سائين سٽيا آهن؟ ها، انشاءالله. پڪ؟ انشاءالله سٽينداسين. وڊيو ۾ اوهان کي ڏسنداسين سائين. ٽرالي ٻاهر چڪي انشاءالله نڪرندي اسان. لائيڪ ڪيو، سبسڪرائيب ڪيو مستري جل ڦٽاڪ کي.